من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلا من أتى الله بقلب سليم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ۔ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، کامیابی اوں بندے دا مقدر ہے اور اوں بندے دے نصیب وچ ہے جیڑھا بندہ اپݨی زندگی وچ اپݨے دل کوں پاک اور صاف رکھے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قد افلح من تزکی۔ ہر بندہ اپݨے شعبے اچ کامیاب تھیوݨ دی کوشش اچ۔ کاروباری بندہ چاہندے میں کاروبار اچ کامیاب تھیواں، ڄٹ بندہ چاہندے میں اپݨی زراعت اچ کامیاب تھیواں، مسافر بندے دی خواہش ہے میں سفر اچ کامیاب تھیواں۔ دنیاوی کامیابی ہووے یا اخروی، جیڑھی اصل اور حقیقی کامیابی ہے، او اللہ اوں بندے کوں نصیب کریندے جیڑھے بندے دا اندر صاف۔ سوہݨی شکل کامیابی دا معیار نہیں، کئی سوہݨی شکل والے ناکام تھئن۔ مالدار ہووݨا کامیابی دی نشانی نہیں، کئی مالدار تباہ و برباد۔ حسب نسب اچا ہووے، حسب نسب دے اچے ہووݨ، اے کوئی کامیابی دا معیار نہیں۔ کئی اچے حسب نسب والے تباہ و برباد تھئے۔ قد کاٹھ ہووے، کثرت اولاد ہووے، عہدہ ہووے، برہم ہووے، حیثیت ہووے، تاں وی کامیابی دا معیار نہیں۔ بڑے بڑے عہدیدار اور قد کاٹھ والے، صاحب حیثیت، لمبردار، تمن نواب تباہ و برباد تھین، اللہ شاہد۔ کامیابی واسطے جیکوں صحیح معنی کامیابی آہدن، جیندا حلقہ احباب وچ بھرم بݨے، اللہ جیکوں عزت دے تاج پواوے، جیکوں ہر بندہ عزت دا سلام کرے، دلوں جیڑھے بندے دا احترام تھیوے، حتیٰ کہ اللہ دے فرشتے وی جیندا احترام کرن، حتیٰ کہ اللہ تعالیٰ وی جیڑھے بندے دا احترام کرے، او او بندہ ہے۔ شکل دا کوجھا ہے، کوئی مسئلہ نہیں، غریب ہے، کوئی مسئلہ نہیں، کپڑے پھٹے پراݨے ہن، کوئی مسئلہ نہیں، لیکن اندر دا صاف ہووݨا چاہیدا۔ دل دی صفائی کامیابی دا راز ہے۔ میں خوبصورت ہاں، کپڑے اچھے پاتی وداں، اچھے عہدے تے فائز ہاں اور مالدار ہاں اور قوم وی میݙی اچی ہے۔ گاݙیاں ہن، نوکر ہن، چاکر ہن، بھل بھل ہے، واہ واہ ہے، بھاں بھاں ہے، لیکن میں اندر دا پلیت ہاں، میݙی اللہ دے ہاں کوئی حیثیت نہیں، میݙی دین اچ کوئی حیثیت نہیں۔ جتنی مرضی میں تمندار ہاں، جتنی مرضی میں صاحب حیثیت، اللہ دے ہاں کوئی معیار نہیں۔ اللہ دے ہاں اگر کامیابی اللہ اوں بندے کوں ݙیندے، سرخرو اللہ اوں بندے کوں کریندے، عزت اللہ اوں بندے کوں ݙیندے، عظمت اللہ اوں بندے کوں ݙیندے، جیڑھے بندے دا اندر صاف ہووے۔ اور یاد رکھائے، پیسہ کماوݨ سوکھا ہے، اچھے کپڑے پاوݨ سوکھا ہے، جاگیر بݨاوݨ سوکھا ہے، مالدار بݨنا سوکھا ہے، عہدہ حاصل کرݨا سوکھا ہے، نوکری دا مل ونڄݨا سوکھا ہے، بندہ زمیندار بݨ ونڄے اے وی سوکھا ہے، لیکن اپݨے اندر دی صفائی کرݨا بڑا اوکھا، اپݨے اندر کوں صاف کرݨا ہے بڑا اوکھا۔ اصل اسلام آیا ایں واسطے، دین اصل آیا ایں واسطے، اللہ نے نبییں کوں اصل بھیجا ایں واسطے، پیغمبریں رسولیں دی جیڑھی بعثت دا مقصد ہے، او اصل ایں وجہ توں ہے کہ لوگ پلیت تھی چکے ہن، ناپاک تھی چکے ہن، انہاں دے جیڑھے دل ہن، او زنگ آلود تھی چکے ہن۔ اللہ نے نبییں، رسولیں، پیغمبریں کوں بھیجا، اللہ نے اپݨے آسمانی کتاباں بھیجا۔ صحف ابراہیم آئے، تورات آئی، انجیل آئی، زبور آئی۔ اللہ نے سارے کتابیں دے نازل ہووݨ دا مقصد اور اللہ نے سارے نبییں دے بھیجݨ دا مقصد ایہو رہسی، تاکہ ایں قوم دے اور انہیں لوگیں دے اندر دی صفائی تھیوے۔ جیندی اندر دی صفائی ہے، او کامیاب۔ ٻاہر میں جتنا مرضی فیشل کرائی رہواں، کریماں لائی رہواں، بیوٹی پارلر تے ڈیلی چکر لاواں اور اپݨے چہرے کوں صاف کرائی رہواں، تے اندر میݙے پلیتی ہووے، تے میں جیہاں بدترین کوئی کائنی۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دی حدیث پڑھݨ لڳاں۔ جناب رسول کریم علیہ السلام نے فرمایا، ان من شر الناس، لوگیں وچوں بدترین قسم دے بندے او ہن، گندے ترین بندے، بدترین لوگ او ہن، ذی الوجہین، جنہاں دے ݙو منہ ہن۔ الذی یأتی ہؤلاء بوجہ و یأتی ہؤلاء بوجہ۔ جیڑھے لوگیں دے ݙو منہ ہن، ابے دے سامݨے ویندن ٻیا منہ ہے، ہوں دی اولاد دے سامݨے ویندن تاں ٻیا منہ ہے، شوہر دے سامݨے ٻاہندن تاں ٻیا منہ ہے، بیوی دے سامݨے ٻاہندن تاں ٻیا منہ، یعنی منافق۔ بدترین توں بدترین لوگ ہن، جنہاں دا اندر پلیت۔ سویرے کجھ ہن تے شام کجھ ہن، ݙینہہ دا کجھ ہن تے رات کجھ ہن، میݙے سامݨے کجھ ہن تے تہاݙے سامݨے کجھ ہن۔ فرمایا، میری امت دے بدترین لوگ ہن۔ اور معاشرے دی جیڑھی خرابی ہے، معاشرے دی جیڑھی خرابی ہے، اوندی وجہ دل دی پلیتی۔ ساݙے معاشرے دے جیڑھے جھیڑے جھڳڑے دی وجہ ہے، او دل دی پلیتی۔ ساݙی غیبت، چغلی، الزام، بہتان دی جیڑھی وجہ ہے، او دل دی پلیتی۔ ساݙی آپس دی کھاپت اور آپس دی ناراضگی اور آپس دی لڑائی دی جیڑھی وجہ ہے، نا اتفاقی دی جیڑھی وجہ ہے، او دل دی پلیتی۔ اساں ہک ݙوجھے کے دور کیوں ہیں؟ ہک ݙوجھے دے بارے دل اچ فرق آ۔ دل دا پلیت بندہ کہیں دور اچ کامیاب نہیں تھی۔ قرآن مجید اچ اللہ نے فرمائے، میں نبییں کوں ایں واسطے بھیجا ہا تاکہ نبی ونڄ کے انہیں لوگیں دے دل دی اصلاح کرن۔ اور خود نبی کریم علیہ السلام کوں اللہ نے اے ڈیوٹی ݙتی، یزکیہم ویعلمہم الکتاب والحکمہ۔ نبی کریم دی ذمہ داری ہے ونڄ کے لوگیں دا تزکیہ کرݨ دیا۔ تزکیہ کرݨ دے بعد، انہاں دے دل دی صفائی دے بعد، انہاں کوں ونڄ کے قرآن و حدیث دی تعلیم ݙیندے ہن۔ تعلیم بعد اچ، پہلے تزکیہ ہے، پہلے دل دی صفائی ہے۔ نبی علیہ السلام the total نبوت دا زمانہ 23 سال ہے۔ 13 سال مکے اچ، 10 سال مدینے اچ۔ جیڑھے 13 سال آپ نے مکے اچ گزارے، اوندے اچ کیا کیتے آپ نے؟ نماز مدینے اچ فرض ہوئی ہے، روزہ مدینے اچ فرض ہوئے، حج مدینے اچ فرض ہوئے، عبادات مدینے اچ فرض ہوئے۔ مکے اچ کیا تھیندا رہ ڳئے؟ مکے اچ نبی علیہ السلام نے 13 سال لوگیں دے دل دی صفائی کیتی، دل دا علاج تھیندا رہ ڳئے، دل دا علاج۔ کیونکہ دل ٹھیک، ول احکامات وی ٹھیک۔ تزکیہ پہلے، تعلیم بعد اچ۔ اے فرض ہے، اے فرض ہے، اے فرض ہے، اے فرض ہے۔ انہیں فرضیں دی لاج او رکھسی جیندا اندر صاف ہوسی۔ جیندا اندر پلیت ہے، او اللہ دے فرائض دی لاج نہیں رکھ سکدا، او کک مار چھوڑیسی۔ او اللہ دے فرامین دی عزت نہیں کر سکدا۔ جتنی مرضی میں ظاہری طور تے مومن۔ او بڑی سیاݨی ڳالھ کیتی علامہ اقبال نے، لباس خضر میں پھرتے ہیں ہزاروں رہزن، اگر دنیا میں جینا ہے تو پہچان پیدا کر۔ ہر چمکتی چیز سونا نہیں ہوتی، ہر چمکتی چیز سونا نہیں ہوتی۔ ہر دیندار نیک نہیں ہوندا، ہر دین دا دعویدار ولی نہیں ہوندا، ہر نمازی دیندار نہیں ہوندا، اور ہر دیندار نمازی نہیں ہوندا۔ اسلام نے جیڑھی چیز دی قید لائی ہے، شرط لائی ہے، کوئی دیوبندی ہے، بریلوی ہے، اہل حدیث ہے، وہابی ہے، جیڑھا مسلک ہے، جیڑھا فرقہ ہے، جیڑھا گروہ ہے، تساں ڄاݨو، تہاݙا کم ڄاݨے۔ اللہ دے ہاں جیڑھا معیار ہے، او ہے دل دے ٹکڑے دی صفائی، اندر دی صفائی۔ جیڑھا بندہ وی ہے، اگر او کامیاب تھیوݨا چاہندے، اپݨے ٻالیں کوں کامیاب کرݨا چاہندے، اوکوں چاہیدا ہے او کیا کرے؟ اندر دی صفائی کرے، اپݨے دل کوں صاف رکھے۔ میں پنج وقت دا پکا نمازی ہاں، لیکن میݙے اندر سوئر لہا ہن۔ میں 20 20، 30 30 دیگاں خیرات کرینداں، لیکن میݙے اندر کتے لہا ہن۔ میں ہر سال بیت اللہ دا حج کرینداں، لیکن میݙا اندر پلیت۔ میں مساجد دی تعمیر کرینداں، مسجد تے خرچ کرینداں، لیکن اندر میݙا پلیت۔ کوئی فائدہ نہیں۔ جیڑھے بندے دا اندر پلیت ہے، اوں بندے دی کوئی حیثیت نہیں۔ اسلام وچ اوں بندے دی کوئی حیثیت نہیں۔ اگر حیثیت ہے، اوں بندے دی ہے جیندا اندر صاف ہے۔ قرآن مجید وچ اللہ نے مثال ݙتی ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا، جیڑھے ویلے میں اللہ نے حکم ݙتا ہئی آسماناں دی مخلوق فرشتیاں کوں، کہ اے میرے ملائکہ دی جماعت، میرے آدم کوں سجدہ کرو۔ وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ۔ آدم کوں میں اللہ نے اپݨے ہتھیں نال بݨائے، مٹی نال بݨائے۔ او میرے فرشتیو، تساں میرے آدم کوں سجدہ کرو۔ اللہ سوہݨے نے قرآن کریم وچ فرمائے، سارے سجدہ کیتا ہئی، لیکن ابلیس نے سجدہ کائنا کیتا ہئی۔ ابلیس کیوں نہ کیتا ہئی؟ ابلیس جنیں وچوں ہا، فرشتیاں اچ تے شمار اوندا ویسے اللہ نے کر ݙتا، لیکن ہئی جن، کان من الجن ففسق عن امر ربہ۔ اے آکڑ کر ڳیا، نمی کردا۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، اساں ابلیس کے پچھے، ما منعک، تہاکوں کئیں روکے، تیکوں کئیں روکے، کیوں نہیں سجدہ کیتا؟ میں اللہ the order ہئی، اذ امرتک، میں اللہ دا حکم آ ڳیا ہئی، سارے سجدہ کیتے، تیں کیوں نہیں کیتا؟ اللہ نے قرآن کریم وچ فرمائے، ابلیس جواب ݙتے، اللہ سوہݨیا، میں ایں واسطے سجدہ نہیں کیتا کیونکہ تیں میکوں بھا کے بݨائے تے آدم کوں مٹی کے بݨائی۔ آدم کمزور ہے، میں طاقتور ہاں۔ آدم ہیݨا ہے، میں ݙاڈھا ہاں۔ بھا ݙاڈھی ہوندی ہے، مٹی ہیݨی ہوندی ہے، لہذا میں ݙاڈھا تھی کے کمزور کوں کیویں سجدہ کراں؟ اے اللہ، میں سجدہ نہیں کیتا۔ اللہ تعالیٰ نے فرمائے، تیرے دل وچ پلیتی آ ڳئی ہے آدم نبی دے بارے، جیڑھی مخلوق میں اللہ نے اپݨے ہتھ نال بݨائی ہئی، اوندے بارے تیرے دل وچ پلیتی آ ڳئی ہے۔ حالانکہ ابلیس عبادت گزار ہئی، ابلیس دا شمار فرشتیں دے وچ ہئی، ابلیس اللہ دا عبادت گزار ہا، لیکن اللہ کریم نے ایں بات توں بعد ابلیس دیاں ساریاں عبادتاں بیکار کر ݙتن۔ اللہ نے ساریاں عبادتیں تے قلم پھیر چھوڑیے۔ اللہ نے اوندیاں نمازاں، اوندے سجدے، اوندیاں عبادتاں، اوندی تسبیح، اوندا ذکر سارا برباد کر ݙتے۔ شامل فرشتیں چ ہویا کھڑا ہئی، اے جیڑھا عبادت گزار ہئی، اللہ نے اوکوں پروموٹ کیتا، اللہ نے اوندی حیثیت فرشتیں چ بݨا ݙتی ہئی، لیکن اللہ پاک نے ہک ادا دی وجہ توں اللہ نے اوندی ساری کیتی کرنی برباد کر ݙتی۔ یا اللہ، کیوں برباد کیتی ہئی؟ اللہ دے ابلیس عبادت گزار تے ہئی، ابلیس نیک تے ہئی، ابلیس تہجد گزار تے ہئی، ابلیس شب بیدار تے ہئی، لیکن اوندے دل وچ حضرت آدم نبی دے بارے پلیتی آ ڳئی ہئی۔ جیڑھے ویلے پلیتی آ ونڄے، پلیتی عبادتیں کوں ضائع کر ݙیندی ہے، دل دی پلیتی نمازیں کوں برباد کر ݙیندی ہے، دل دی پلیتی روزے ضائع کر ݙیندی ہے، دل دی پلیتی حج بیت اللہ ضائع کر ݙیندی ہے، دل دی پلیتی پکیاں ہویاں خیراتاں ضائع کر ݙیندی ہے، دل دی پلیتی صدقہ و خیرات ضائع کر ݙیندی ہے، دل دی پلیتی ساریاں نیکیاں برباد کر ݙیندی ہے۔ اللہ نے فرمایا، شکل دا سوہݨا ضرور ہیں، کپڑے دا پیارا ضرور ہیں، عبادت گزار ضرور ہیں، شب بیدار ضرور ہیں، تہجد گزار ضرور ہیں، نمازی ضرور ہیں، لیکن میݙا جواب سݨ۔ اللہ فرمیندے، لعنتی، الی یوم یبعثون۔ ونڄ کیا یاد کریسیں، جے تئیں قیامت قائم نہیں ہوندی، او تئیں میں اللہ دی تیݙے تے لعنت وسدی رہسی۔ لعنتی ہیں توں ابلیس۔ اے اللہ، اے بھٹہ کالونی دی مسجد اچ آوݨ والے اے بندے تیݙے کے پچھݨا چاہندن، ابلیس کوں لعنتی کیوں بݨائی؟ بدکار ہا؟ اللہ دے نہیں۔ لعنتی کیوں بݨائی؟ زانی ہا؟ اللہ دے نہیں۔ لعنتی کیوں بݨائی؟ ابلیس شرابی ہا؟ اللہ دے نہیں۔ اللہ، لعنتی کیوں بݨائی؟ ابلیس جواری ہا؟ اللہ دے نہیں۔ یا اللہ، کیا وجہ ہئی؟ اللہ دے ساریاں عبادتاں ابلیس اچ پاتیاں ویندیاں، لیکن میں اللہ نے لعنت ایں واسطے کیتی ہئی، اندر دا پلیت ہئی۔ جتی مرضی کریماں شریماں لو، کاٹن شاٹن دی شاپنگ کرو، عید آندی پئی ہے، جتی شتی کنالی گھنو، ہیں، گاݙیاں شاݙیاں، مکان رنگ شنگ کراؤ، عیش کرو، چساں چاؤ۔ لیکن جے اندر کتے لہن نا، کتے، اللہ دے تیݙے کنے تاں کتے تے جانور وی چنڳے ہن۔ پلیتا، توں کاٹن پاویں تاں ہی تیݙے تے لعنت، کرنڈی پاویں تاں ہی تیݙے تے لعنت۔ توں جتی مرضی قربانیاں کریں تاں ہی تیݙے اتے لعنت۔ جیڑھا اندر دا پلیت ہے، او لعنتی ہوندے۔ ہیں پلیت دی وجہ توں تے جھیڑا تھئے، ہیں پلیت دی وجہ توں بھرا بھرا کے انج تھئے، ہیں دل دے پلیت دی وجہ توں تے وسیب وچ چوریاں نہیں مکدیاں، ہیں دل دے پلیت دی وجہ توں تے ڈکیتیاں نہیں مکدیاں، ہیں دل دے پلیت دی وجہ توں تے مسجدیں دی رونق نہیں بݨدی، ہیں دل دے پلیت دی وجہ توں تے پیو ماء راضی نہیں ہوندے۔ جیڑھا اندر دا پلیت ہے، او لعنتی ہوندے۔ اللہ نے فرمایا، توں شیطان ہیں، توں لعنتی ہیں۔ صرف کیا ہے؟ آدم دے بارے دل اچ فرق۔ اساں جیندے پچھوں نماز پڑھدے ہیں، اوں دے بارے ساݙے دل اچ پلیتی ہوندی۔ اساں جیکوں خطیب امام بݨیندے ہیں، اوں دے بارے دل اچ فرق۔ پہلے پریں کنے بندہ ودا ہوسی، ایویں سر تے ہتھ رکھ کے آکھسی، کون آندا پئے ایسا تیسا سوور جہاں دا؟ ایکوں ایہو راہ لدھا۔ ایرے ایویں کیتی کھڑے۔ ݙیکھ وے فجر فجر نال کون ہے وے، ݙیکھاں، کݙاہیں چھٹا آندے۔ اوں جیڑھے بندے کڈھن، او میں نہیں کڈھدا۔ میں کیونکہ ممبر تے ٻیٹھا۔ ݙیکھ وے کون ہوسی فلانا تلانا ڈھینگڑا۔ جیڑھے نیڑے آ ونڄن، پچھے آہدے وے ݙیکھ وے تیکوں آکھیا نے میں اپݨے حاجی صاحب تے آندے پئے۔ پہلے ککھ نہیں سی رکھیا ہوندا۔ جیلے نیڑے آیا کہ واہ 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 حاجی صاحب، ول تاں بہار آ ڳئی ہے، رونق آ ڳئی ہے۔ جیڑھا دل دا پلیت ہووے نا، بدترین بندہ ہے دنیا دا۔ چور کے وی گندا ہے، اے ڈکیٹ کے وی گندا ہے، اے شرابی کے وی گندا ہے، اے زانی کے وی گندا ہے، اے مشرک کے وی زیادہ پلیت ہے۔ جیڑھا اندر دا پلیت ہے، اے مشرک کے وی زیادہ پلیت ہے۔ یاد رکھا، ہیں دی وجہ توں تے گھر وچ برکت کائنی۔ اللہ تعالیٰ نے فرمایا، اساں ابلیس کوں لعنتی بݨایا ہئی۔ سارے مواحد و توحید تہاݙے کے ہے پئی، سنت ہے پئی، کلمہ ہے پیا، روزہ ہے پیا، نماز ہے پئی، قربانی ہے پئی، تساں سارے مبارکباد دے مستحق ہو، ہر شے دے ماہر ہو۔ لیکن میں اڄ تہاکوں انوکھی ڳالھ ٻیٹھا کرنا کہ اصل پلیتی دور کرݨی، توحید کے پہلے وی پلیتی دور کرݨی، ورنہ توحید شوحید دا کوئی فائدہ کائنی۔ جتی مرضی میں آکھاں اللہ وحدہ لا شریک ہے، اللہ وحدہ لا شریک ہے، تے دل میݙے اچ کتے لاہویں۔ اللہ دے تیرے وحدہ لا شریک دے نعرے دا کوئی فائدہ نہیں۔ پہلے اندر دی صفائی کر، پہلے اندر دی صفائی کر۔ ہݨ اڳلی ڳالھ، اے تے قرآن دی ہک دلیل ݙتی ہم، اڳلی دلیل ݙینا۔ اللہ تعالیٰ نے، اے ہݨ قربانی دا موسم ہے نا، کریندے پئے ہو قربانی؟ آمین آکھائے، اللہ قبول فرما۔ اے تے مشکل، آمین تے آکھ چھوڑو۔ ساݙا ہک دوست ہے، او آہدا ایویں 8، 10 ݙینہہ دا ہکی جا تے ایڈوانس گوشت کٹھا فریج ولا رکھدے ہیں، باقی قربانی شربانی کوئی نہیں۔ متاں آکھو قربانی، اے قربانی۔ کش، ایکوں قربانی نہیں آہدے۔ ایکوں قربانی۔ اگر میں ݙساں نا قربانی کیا ہوندی ہے، تساں آکھو ڳئوں گھندے ہی نہیں سہی، میں گھر ٹھیک۔ ہݨ ایݙے ݙیکھ ذرا۔ اللہ تعالیٰ نے قرآن مجید وچ فرمائے، آدم نبی دے ݙو پتریں، ہک دا ناں ہابیل ہئی، ٻئے دا ناں قابیل ہئی۔ انہیں ݙوہیں سکے بھراویں میں اللہ واسطے قربانی کیتی ہئی۔ بھٹہ کالونی آلیو، قربانی تہاݙی چنڳی ہوسی یا آدم دے پتر دی؟ آکھو سواݙی۔ اوئے تہاݙی یا نبی دے پتر دی؟ ایݙے سݨو۔ وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ۔ ݙوجھی دلیل ݙیوݨ لڳاں، متاں اپݨی قربانی دی پھوت اچ ودا ہوویں۔ اللہ نے فرمایا، آدم دے ݙو پتر ہن، ہک دا ناں ہابیل ہئی، ٻئے دا ناں قابیل ہئی۔ قربانی کیتی نے، صدقہ کیتے نے، خیرات کیتی نے۔ یا اللہ، ول کیویں ہویا؟ اللہ دے ہک دی اساں قربانی قبول کر چھوڑی ہئی، تے ٻئے دی اساں قبول کائنا کیتی ہئی۔ ہیں پاسوں رولا پیا ہئی۔ یا اللہ، جیندی کیتی ہاوی اوندی کیا وجہ ہئی؟ جیندی نہ کیتی ہاوی اوندی کیا وجہ ہئی؟ اللہ دے جیندی کیتی ہاسی او دل دا صاف ہا، او دل دا پاک ہا، جیندی کائنا کیتی ہاسی او دل دا پلیت ہئی۔ یا اللہ، کیڑھی دلیل ہے جو او دل دا پلیت ہئی تے او دل دا پاک ہئی؟ اللہ دے میں دلیل ݙینا، جیڑھے ویلے جیندی قربانی قبول نہیں ہوئی، اوندا دل پلیت ہا، فوراً آکھݨ لڳ ڳئے، آکھݨ لڳے، لأقتلنک، میں تیکوں قتل کرینا۔ اے اوندی پلیتی دی دلیل ہئی، میں تیکوں قتل کرینا۔ اے اوندی ناپاکی دی دلیل ہئی۔ دل دا صاف ہووے ہا، قتل دے ارادے نہ کرے ہا۔ جیڑھا قتل دے ارادے کرے، او دل دا پلیت ہے۔ جیڑھا لوگاں دے حق کھاوݨ دے ارادے کرے، اے دل دا پلیت ہے۔ جیڑھا چوریاں کرݨ دے ارادے کرے، اے دل دا پلیت ہے۔ جیڑھا ڈکیٹیاں کرݨ دے ارادے کرے، اے دل دا پلیت ہے۔ جیڑھا لوگیں کوں ݙنگ مارݨ دے ارادے کرے، اے دل دا پلیت ہے۔ اللہ دے دل دا پلیت ہے، ایندا ناں قابیل ہے۔ اے اپݨے بھرا کوں دھمکیاں کھڑا ݙیندے۔ جیڑھا بھراویں دے گریبان اچ ہتھ پا کے انہاں دیاں ݙاڑھیاں چھکے، اے دل دا پلیت ہے۔ جیڑھا بھراویں دے خلاف کیس کر کے عدالتیں انج مقدمے کراوے۔ اے دل دا پلیت ہے جیڑھا بھریے بازاریں اچ اپݨے سکے بھراویں کوں بے عزتا ودا کراوے۔ اے دل دا پلیت ہے جیڑھا اپݨے کوں ذلیل ودا کرے۔ اے دل دا پلیت ہے۔ اللہ دے آہدا کھڑا میں تیکوں قتل کریاں، تے او دل دا صاف ہئی۔ اللہ اوندی کیا دلیل ہے؟ اللہ دے او آہدا کھڑا، ما أنا بباسط يدي إليك، اے میرا بھرا، میکوں قتل کرݨ دا ارادہ رکھدیں تے تیݙا مسئلہ ہے، لیکن میں ہتھ نہ چیساں، کیونکہ میݙا بھرا ہیں، میں بدلہ نہ گھنساں، کیونکہ میݙا بھرا ہیں، میں لڑائی نہ کریساں، کیونکہ میݙا بھرا ہیں، میں قتل نہ کریساں، کیونکہ میݙا بھرا ہیں۔ اللہ دے انہیں ݙوہیں دے پاٹیں کے پتہ لڳدے، ہک دل دا پلیت آ، قتل دا ارادہ کھڑا کریندا، ٻیا دل دا صاف آ تے ہتھ تلے کیتی کھڑا۔ إنما يتقبل الله من المتقين۔ اساں انہاں ݙو بھراواں دے وچوں اوندی قربانی قبول کیتی سے، جیندا اندر تہاݙا تے صاف ہے۔ ہیں؟ ہݨ کھلے نہیں۔ ساݙا تے اندر صاف ہے۔ بھیݨی دا حق کھادی ودو۔ کھلو، کھلو، کھلو۔ آکھیس مولوی صاحب میکوں آپیں ݙے ڳئی ہے بھیݨ میکوں۔ میں کہ وہی جی بھیݨ میکوں تے ݙکھاؤ جیڑھی اپݨے ݙے ڳئی۔ میں کہ اوندے ناویں کر ݙتی ہاوی؟ آہدے کائنا۔ میں کہ پہلے اوندے ناویں کر، اوکوں قبضہ ݙے۔ ول اگر او تیکوں آپیں ناویں تیݙے کر ݙیوے، ول اے ہے آپیں ݙیوݨ۔ جلے اوندے ناویں کائنی، تائیں ݙتی ہی نہیں، تے ول او کیویں، تے او شودی ݙر کولوں پچھے کیا کرے؟ جیندیں پیو کولوں انگوٹھے لوائن سی۔ مسئلہ پیا پچھے، مولوی صاحب، ابا میکوں میݙا ورثہ نہیں ݙیندا۔ ابا میکوں میݙا، حالانکہ ابا جیندا ٻیٹھے، ورثہ کیڑھی شے دا وے ظالما؟ ورثہ تے پیو دے مرݨ دے بعد ہوندے، جیندے ہوندا ہی نہیں۔ ورثہ تے وراثت مرݨ توں بعد نہیں ہوندی یا پہلے ہوندی ہے؟ تہاݙا جیندیاں کنیں فوتی نامہ چڑھے؟ چڑھواؤ ہاں۔ او جیندیاں، تساں ہی جیندے ہو تو فوتی نامہ چڑھے۔ تھئے کݙے؟ اے فوتی نامہ چڑھدے تے وراثت بݨدی ہے یا پہلے بݨدی ہے؟ آہدے ابا میکوں جیندیاں ورثہ نہیں ݙیندا۔ کیا پتہ توں ابے دے جیندیاں توں پہلے مر ونڄیں۔ تیݙا ورثہ تے تاں بݨسی جݙاں ابا مر ڳیا ہووے تے توں جیندا ہوویں۔ کیا پتہ ابے دے ہوندے توں مر ونڄیں، تیݙا کیا ورثہ ہے؟ تہاݙے دل صاف ہن، مبارکباد۔ کیویں سی؟ ڈیرہ غازی خان سویرے عدالت لڳے ونڄے، پتہ لڳ ویسی ساݙے اندر صاف ہن یا پلیت۔ جو مخلوق کچہری لبھسی۔ اکا فجر دی نماز نہ پڑھسی، تیاری کر کے سائیکل چھک کے کݙے ویندا پئے؟ پیشی ہے سی اڄ۔ کیندی؟ آکھے تو دیوانی the case ہے، او جیڑھے مرلے نہ ہن ݙاݙے آلے، اوہے کڈھوائے آمی تاں میں ول دعویٰ کیتی کھڑاں، تے وݙا بھرا آہدے میݙے ہن، میں آہدا میݙے ہن۔ جیڑھا اندر دا پلیت ہے، او لعنتی ہے۔ ابلیس آلی دلیل۔ جیڑھا اندر دا پلیت ہے، اوندی قربانی قبول نہیں۔ تہاݙی تاں قبول ہے، متاں ݙر ونڄو۔ اے میں آدم نبی دے پتر دی ڳالھ کیتی۔ تساں تاں سارے قبول ہن، تہاݙا مسئلہ ہی کائنی۔ جتی مرضی ڳویں وچھے گھن آؤ۔ کیا خیال ہے؟ ہاں ہاں، قبول ہے۔ اڄاں تک بھیݨ نال صلح کائن سی، بھرا نال صلح کائن سی، ابے نال صلح کائن سی۔ میں کہ سݨاؤ وے، قربانی ہکا کریندے پیو؟ آہدے جی ہا، میں اپݨی کریندا پیاں۔ میں کہ بھرا کتی ہو؟ آہدے ہیں تے چار، لیکن انہاں دا پتہ کوئی نہیں، کئی سال تھی ڳئن، ساݙا الا ٻول کائنی۔ دل جو صاف ہے۔ سکے بھراویں نال الا ٻول کائنی دا۔ تے اے ودے منڈیاں تے جانور ڳولیندا۔ ہک وقت تیݙی مہربانی، گھوڑی چھاں تے ٻدھ۔ پیسے بچا، ایویں دھپ تے رلدا ودیں ظالما۔ تیݙی قربانی ہے توں اپݨی انا ذبح کر تے بھراویں کوں سینے نال لا۔ تیݙی قربانی ہے توں اپݨی آکڑ کوہ تے اپݨے ابے کوں سینے نال لا۔ تیݙی تے اے قربانی ہے۔ ہمسائے نال تیݙی نہیں بݨدی، کیس تیݙے ہن۔ رشتہ داریں نال تیݙی نہیں بݨدی، کیس تیݙے ہن۔ تے ودیں قربانیاں ڳولیندا۔ دل دی صفائی ضروری ہے ہر کہیں دے بارے۔ پہلا نقصان ہے پلیت بندے دا، اللہ اوندے اتے لعنت کر ݙیندے، عبادتاں بیکار کر ݙیندے۔ تے ݙوجھا نقصان ہے، اللہ اونجا نیکیاں قبول نہیں کریندا۔ تے تریجھے نقصان تے غور کر، اللہ قرآن اچ گواہی ݙیندے، جیڑھے دل دے پلیت ہوون، میں اللہ انہاں دی برکت ختم کر ݙیندا، میں اللہ انہاں دے گھر دے داݨے مکا ݙیندا رہنا۔ اللہ دے سورہ یوسف، جیڑھے ویلے یوسف نبی دے بھراویں دے دل اچ حضرت یوسف دے بارے پلیتی آ ڳئی ہئی، اپݨے بھرا کوں رلا ڳئے ہن تے ابے کوں آکھیا نے، ساݙے کٹھے کھیݙسی، یرتع و یلعب، کھوسی پیسی، ساکوں رلا ݙے۔ حضرت یعقوب رلا ݙتا ہئی، پروٹوکول نال گھن ڳئے۔ جیڑھے ویلے گھر کے اوڈھر تھین، پہلے پہلے وݙا بھرا جیندا ناں یہودا ہئی، اوں یوسف کوں سواری توں لہایا تے ریت تے گھلݨ لڳ ڳئے۔ ٻیا اے او چاٹاں مارݨ لڳ ڳئے۔ سارے کٹیندے ودے ہن، مریندے ودے ہن، آہدے ودے ہن، وݙا آ ڳئیں ابے نال پیار کرݨ آلا، کمیندے اساں ہیں، کریندے اساں ہیں، وݙے اساں ہیں، پیار تیرے نال زیادہ کریندے، کمیندے اساں ہیں، جھولی اچ تیکوں پائی راہندے، اساں وݙے ہیں تے تیں چھوٹے نال بڑا پیار کریندے، مریندے کٹیندے رہ ڳئے۔ اللہ دے، میں عرش توں گواہی ݙیندا ویں، یوسف چاٹاں جھلیندا رہ ڳئے، لیکن اپݨے بھراویں دے بارے ہتھ نہیں سی چاتا، کیونکہ دل دا صاف ہئی۔ دل دے پلیت کٹیندے رہ ڳئے، دل دا صاف سر نویندا رہ ڳئے، دل دے پلیت گھلیندے رہ ڳئے، دل دا صاف اپݨے نظراں جھکیندا رہ ڳئے۔ کھوہ وچ ونڄ سٹے نے، قافلہ آئے، انہیں کے چند ٹکیں اچ ویچ چھوڑے نے۔ اللہ دے، میں مصر پچا ݙتے، منڈی اچ پچا ݙتم، مصر دے بادشاہ دے گھر پچا ݙتم، وت جیل اچ پچا ݙتم، وت خوابیں دی تعبیر دا علم ݙتم، نبوت دا علم ݙتم، تعبیر علم دے بدلے اچ وت میں اللہ نے خزانہ، وزیر خزانہ تے مصر دی بادشاہت ݙتی ہے۔ اللہ دے، ہک ݙینہہ ایجھا وی آیا، 40 سال دا عرصہ گزرݨ دے بعد، جیڑھے بھراویں کوں ٻکریاں تے ناز ہا، جیڑھے بھراویں کوں پیسے تے ناز ہا، جیڑھے بھراویں کوں اپݨی طاقت تے ناز ہا، جیڑھے بھراویں کوں اپݨی جوانی تے ناز ہا، جیڑھے بھراویں کوں اپݨی قوت تے ناز ہا، جیڑھے بھراویں کوں اپݨی کثرت تے ناز ہا، خالی ٻوریاں چاتی ودے ہن۔ تے عزیز مصر کے داݨے ودے منگدے ہن، تے آہدے ودے ہن، اساں پتر نبی دے، ساݙا ابا نبی، ساݙا ݙاݙا نبی، ساݙا پرݙاݙا نبی، اساں کنعانی ہیں۔ اوئے عزیز مصر آ، ساکوں ایویں کر داݨے ݙے، قحط سالی آ ڳئی ہے، ساݙے گھر دے داݨے مک ڳئن، ساݙے ٻڈھڑے بکھ کے مر ڳئن، ساݙے ٻال بکھ کے مر ڳئن۔ اللہ دے، قصہ سݨاوݨ مقصود نہیں۔ او جنہاں دے دل پلیت ہوون، او بھاویں نبی یعقوب دے پتر ہوون، ول وی میں اللہ انہاں دے گھر دیاں برکتاں مٹا ݙیندا رہاں، میں اللہ انہاں دے گھر دے داݨے ختم کر ݙیندا رہاں، میں اللہ انہاں دے گھر دیاں کلہوٹیاں صاف کر ݙیندا رہاں۔ خالی ٻوریاں چاتی ودے ہن، تے جیڑھا دل دا صاف ہئی، او وزیر بݨیا ٻیٹھے۔ جیڑھا دل دا صاف ہئی، او بادشاہ بݨیا ٻیٹھے۔ سارے آئے کھڑن سامݨے۔ اے بادشاہ دی کرسی تے ٻیٹھا ہویا ہے تے رو کے آکھݨ لڳے، اے جیڑھا جملہ یوسف نے الائے، اللہ نے جملہ قرآن بݨائے۔ حضرت یوسف آکھݨ لڳے، إنه من يتق ويصبر فإن الله لا يضيع أجر المحسنين۔ او لوگو، میکوں اللہ نے وزارت ایں واسطے ݙتی ہے، کیونکہ میݙا بھراویں دے بارے دل صاف ہئی۔ جیندا دل پلیت ہووے، اللہ گھر دے داݨے مکا ݙیندے۔ جتنی مرضی کماؤ، چلو بھائی، ختم۔ سر پکڑی ودے، مولوی صاحب، السلام علیکم۔ میں کہ کیا ہے؟ بس وݙیاں ٹینشن، وݙیاں نہ پچھ حال، کوپر مکدے۔ کیا ہے؟ آہدے وݙا کماوݨ والا، وچواں کماوݨ والا، نکا کماوݨ والا، اتنا کمائی ہے، دکاناں کرائے تے ہن، کاروبار ہے، پوری نہیں پندی۔ میں کہ چھمک ڳولو، چھمک۔ او ٻڈھڑے کوں پوتریاں آکھیا، رات ساݙی منجھ کھول ڳئے۔ اوں آکھیا، چھمک ڳولو۔ ہفتے دے بعد وت آکھے نے، کٹی کھول ڳئے۔ آکھیا، چھمک ڳولو۔ وت آکھے نے، اوئے ݙاݙا، ٻکریاں کھول ڳئے۔ آکھیا، چھمک ڳولو۔ چھمک ڳولو، ڄٹاکا جملہ ہے، پراݨے بزرگ ڄاݨدن۔ مطلب ہے وٹ کڈھو بھئی چوری تھیندی کیوں پئی ہے۔ تساں چھمک ڳولو، وٹ کڈھو ہاں، کتھائیں پلیت تاں نہیں وے۔ بھیݨ دے بارے بغض بھریا کھڑا ہووے، بھرا دے بارے بغض بھریا کھڑا ہووے، مسیت دے بارے بغض بھریا کھڑا ہووے، ایں کتھاں پوری تھیندی ہے چاچا؟ اللہ گھر دے داݨے مکا ݙیندے دل دے پلیت لوکاں دے۔ اے ایویں خواہ مخواہ کوٹھیاں تے گاݙیاں تے بلڈنگاں تے پلازے تے لین دین تے ریل پیل تے پھاں پھوں نہ ݙٹھی کر۔ اے شودے گولیاں کھا کے سمدن۔ ایویں چس نہیں آندی، نیندر نہیں آندی، پتہ ہے تہاکوں؟ انہاں دے کئی کئی گارڈ ہن، کئی کئی چوکیدار ہن، سکون کائنی۔ اے کلھے ایویں واک نہیں کر سڳدے، ٹر پھر نہیں کر سڳدے۔ انہیں کوں جان دا خطرہ ہے، انہیں کوں مکانے دا خطرہ ہے، انہیں کوں دکانے دا خطرہ ہے۔ دل دے پلیت ہن، جتنی مرضی آمدن ہے، جتنی مرضی کمائی ہے، برکت دا ناں کائنی۔ اللہ دے جیڑھے دل دے پلیت ہن، میں اللہ انہاں دیاں عبادتاں بیکار کر کے انہاں تے لعنت کرینداں۔ ابلیس والی مثال۔ جیڑھے دل دے پلیت ہن، میں اللہ انہاں دی نیکی ضائع کر ݙینداں۔ قابیل والی مثال۔ جیڑھے دل دے پلیت ہن اللہ دے، میں انہاں دے گھر دے داݨے مکا ݙینداں۔ ناراض تاں نہیں ہو تھئے ٻیٹھے؟ اور نہیں تھئے ٻیٹھے، تھئے ٻیٹھے ہو۔ تھی پوسو تاں کیڑھی کھنو کر گھنسو۔ جیڑھا کجھ تھیندے وے ونڄ کرو۔ لیکن اڄ انشاءاللہ رندا لاوݨے، دل صاف کر کے اٹھݨے۔ کوئی پلیتی نہ ہووے، اوئے عید آندی پئی ہے، اوئے عید آندی پئی ہے، اوئے، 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 اوئے عید آندی پئی ہے۔ اللہ دی قسم ہے، عید خوشی دا لمحہ ہے۔ عید دے موقع تے ہی تہاݙا دل اگر بھیݨ دے بارے صاف نہیں تھیا، میں تیݙی عید کوں عید نہیں منیندا۔ اڄاں تک سخت دل تھیا ودیں، اڄاں تک پتھر دل نہیں، تیݙی میں عید عید نہیں منیندا۔ اڄاں تک توں صلح نہیں کردا۔ جانور کوہیندا پئیں، انا نہیں کوہیندا۔ جانور کوہیندا پئیں، ضد نہیں کوہیندا۔ دل دے پلیت بندے دی اللہ دے ہاں کوئی حیثیت نہیں۔ ساݙے کئی مارکا ہن، ہر پاسے آندے ویندن۔ او ہک بندہ، اوندی اماں مر ڳئی، اوں پچھے آکھیا، میری اماں دے ہک پاسے قرآن رکھو قبر اچ، ٻئے پاسے دول رکھو۔ انہاں آکھیا، کیوں؟ ونڄے اماں ہر پاسے آندی ویندی ہئی۔ کیویں؟ تساں ہی ماشاءاللہ۔ اے تے چلو کوئی شادی دا موقع ہے، میکوں ایویں پتہ لڳے جو اتھاں میراثی پوݨا تے دول دھمکڑ کوئی نہیں۔ ہے قاری صاحب؟ نہ تے پتہ ہی کیا، پہلے تقریر کولو شادیاں شروع تھیاں، جلے تقریر مکی وت کنجر شروع تھی ڳئے۔ تہاݙے پاسے تے ماشاءاللہ رواج ہی کائنی، میں اپݨے پاسے دا حال پیا ݙینداں۔ اتھاں کائنی، اتھاں تے صرف تقریر ہے۔ جیویں فجر فجر نال دکان کھولی، پہلے شیخ سدیس دی پٹی لا چھوڑی تلاوت دی۔ 10 منٹ جلے گزریے، ول نصرت فتح علی خان دی قوالی لا چھوڑی۔ وت 10 منٹ گزریے، وت احمد چھینے دا ݙوہڑا لا چھوڑیا۔ وت 10 منٹ گزریے، عطاء اللہ عیسیٰ خان خیلوی دی وت کوئی غزل لا چھوڑی۔ اے جو ہجر دا مریض ہے نا، پٹھیا ہویا۔ وت 10 منٹ گزریے، وت انڈیا دا گانا لا چھوڑیا۔ اے وی ہر پاسے آندے ویندے۔ ایندا ہی کوئی لوڑ نہیں۔ ایں نہیں کرنا، ایں نہیں کرنا، دل صاف کرنا۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ دل دی پلیتی اللہ کوں نہیں چنڳی لڳدی۔ تھک ڳئے ہو یا ٻئی تقریر سݨاواں؟ سݨاواں سئیں؟ ہݨ میرے ݙیکھو ذرا، اے میں تہاکوں ݙس چکاں، جیڑھا دل دا پلیت ہے، اوندا اے نقصان ہے۔ کتی دلیلاں ݙے ڳیا؟ پہلی دلیل ابلیس آلی، ݙوجھی دلیل قابیل آلی، تریجھی دلیل یوسف دے بھراواں آلی، چوتھی دلیل ݙیواں؟ ہݨ ݙیکھو میرے ذرا، جیڑھا بندہ دل دا، اے ڳالھ جئیں نہ سݨی نا، سمجھو پروگرام تے کائنی آیا۔ جئیں اے ڳالھ نہ سݨی، تے جیندی اکھ میری اکھ نال رلی پئی ہوسی، اوکوں سمجھ آسی۔ تلے ایݙے اوݙے نہیں ݙیکھݨا، میں ساریاں دو ݙیہدا ٻیٹھاں۔ جوان اے جیڑھا مدینہ منورہ اچ راہندے، پکا رہائشی ہے مدینے دا، مسجد نبوی اچ نماز جماعت نال نبی پاک دے پچھوں پڑھدے۔ ݙاڑھی اوندی پوری ہے تے چٹی ہے، کپڑے وضع قطع مسلمانیں آلے ہن، ہر ویلے تسبیح، اللہ ہو، اللہ ہو، کیا بات ہے، سبحان اللہ۔ اتھاں کنہائیں کوں ݙیکھو، دل آہدے انہاں دی بیعت تھی پوی جی، تے انہاں دے کرتوت ݙکھیجن، دل آہدے کھلا لاہ گھنی جی۔ ہن کئی ہو جائے۔ ایݙے ݙیکھ، اے بندہ تیکوں میں دیرے دا نہیں ݙسیندا پیا۔ کتھاں راہندے؟ کتھاں راہندے ہو چاچا؟ مدینے۔ تے نمازاں کتھاں پڑھدے؟ مسجد نبوی اچ۔ تے پڑھدا وی کیندے پچھوں ہے؟ نبی پاک دے پچھوں۔ ایندا ناں عبداللہ بن ابی بن سلول ہے۔ ایندا جیڑھا پتر ہے، او صحابی رسول ہے۔ اے آپ ہک ݙینہہ مر ویندے، ایندے مرݨ دی خبر ایندے پتر کوں ملدی ہے تے پتر بھڄدا ہویا آئے۔ ݙیکھو میݙو، اللہ دے نبی، میݙا ابا فوت ہو ڳئے، تہاݙا مقتدی ہئی، جماعتی ہئی، نمازی ہئی، تہاݙے پچھوں نماز جماعت نال پڑھدا۔ ساݙا دل آہدے، میݙا دل آہدے، میݙے ابے کوں غسل تساں ݙیو۔ ٹھیک ہے، تیاری کرو ڄلو، میں غسل ݙینداں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، تیاری کرو۔ میرے نبی کریم آ ڳئے نا، ݙیکھو میݙو ذرا، امام، میت کوں غسل ݙیوݨ دا طریقہ آندے تہاکوں؟ ہتھ ہی نہ لایا کرو، نہ تے جن چمبڑ ویسن گے۔ اے ڳالھ وݙی مشہور ہے۔ اساں کئی دفعہ جنازیاں کوں غسل ݙتے سے، پتریں کوں جو آکھوں، ایویں پشتیں ترہندن، جیویں انہاں دا ابا ہووے ہی نہ۔ نہ جی نہ، ساکوں اللہ لوک چمبڑ ویسن۔ او جنہیں مینجھیں اپݨا ٹکر بݨاوݨا، انہیں ݙرائے۔ انہیں کہ جے انہیں آپ غسل ݙتا تاں ساکوں ککھ نہیں لبھݨا۔ او جنازیاں تے ہی سیاست کرن، وے آپ غسل ݙتا کرو، آپ استنجا کروایا کرو۔ پہلے میت دا پیٹ تے زور ݙتا، وت او وٹے چا کے نا کپڑے ولھیٹ کے ترائے واری استنجا کرایا، وت پاݨی سٹیا، ولا اوندا پچھے ہتھ دھوو ترائے واری، ولا اوندی کلی کرو۔ کلی، منہ اچ تے پاݨی نہیں ویندا، چلو کپاہ نال ایویں منہ تے پاݨی مارو، ول اوندے نک اچ پاݨی کپاہ نال، ول اوندا منہ دھوو، ول ترائے دفعہ سڄی ٻانہہ، ول ترائے دفعہ کھٻی ٻانہہ، ول اوندا مسح کرو۔ مسح کر کے ترائے ٻک پاݨی دے اوندے سر تے سٹو، ولا اوندا سڄا پیر، ولا کھٻا پیر، ولا پورے اوندے وجود تے پاݨی سٹو، ول صابݨ شابݨ مارو، ہک واری، ݙو واری، ترائے واری، چار واری، جے تئیں مطمئن نہ تھیوو۔ پتر آپ، پوترے آپ، ݙوہترے آپ، آپ ہمت کیتی کرو۔ ساݙے ݙو بڑے المیے ہن، میں اکثر آہدا رہنداں، قربانی دا موسم ہووے تاں ساݙی وستی علاقے اچ، پورے ٹاؤن اچ، پوری کالونی اچ جانور تے ہتھ رکھݨ والا کوئی کائنی ہوندا، جے کوئی مر ونڄے تاں غسل ݙیوݨ والا کوئی کائنی ہوندا۔ ایویں یا نہیں؟ بھالا کیتی ٻیٹھے۔ میں کہیا اڄاں تک قربانی نہیں کیتی؟ آہدے بس او ساݙا چاچا امام بخش کے، او ہتھ رکھدا رہندے ہکو۔ جے امام بخش مر ونڄے ول؟ وے غسل کیرلے ݙیسو؟ او ونڄے امام بخش آسی ݙیسوں۔ تہاݙے ہتھ کائنی۔ کئی وݙے۔ آپ ہمت کیتی کرو، آپ۔ اے جوان کتھاں رہندے؟ ݙسو یار۔ سارے ݙسو، اے چاول میں ݙیہدا ٻیٹھاں مسجد اچ، او رکھیندے پئن، خوشبو آندی پئی ہے نا؟ ہاں، انشاءاللہ بھئی، ایہا ڳالھ، چار دلیلاں بھئی، جیڑھا دل دا پلیت ہے، اوندا کیا انجام ہے، ڳالھ ختم۔ نبی کریم علیہ السلام آئے، آپ نے آ کر کے غسل ݙتا۔ اتھاں ہݨ کوئی مولانا قاری عبدالرحمن صاحب، قاری عبدالرحیم صاحب، اے بھرا مارکا، میں، کوئی مولوی عالم کہیں میت کوں غسل ݙیوے، اتھاں خوش نصیب ہوندے او بندہ، جتھاں نبی سئیں غسل ݙیون۔ میرے نبی کریم غسل ݙیوݨ دے بعد، ݙیکھو میݙو ذرا، ایݙے ݙیکھو ذرا، تھوڑا جیہا اشارے سمجھ آسن۔ آپ نے غسل ݙیوݨ دے بعد اپݨے ہتھ نال امام کائنات نے کفن پوائے۔ کیا کیتے؟ کفن وی آپ بݨایا کرو، مینجھی دے بھالے اچ ٻیٹھے۔ سراندی آلی جا تے، ڳل آلی جا تے نا، کپڑا جیڑھا چادر ہوندی ہے، اوکوں گوݙیاں تک، تلواں پاسا ذرا لمبا ڈھیر ہووے، اتلا جیڑھا پاسا ہے، او گوݙیاں دے تھوڑا جیہا تلے تک ہووے، تے ایں ادھ آلی جا تے ایویں قینچی رکھ کے خانہ بݨا، تاکہ سر اندروں گزر ونڄے۔ اے اوندا چولا بݨ ڳیا۔ ہک اوندی چادر تلے سٹیج ویسی، ٻی اوندی چادر اتے پویج ویسی۔ ہک چادر اتے، ہک تلے، ہک چولا۔ ہک سر آلے پاسے تہہ بند، ٻیا درمیان آلے پاسے، ٻیا پیریں آلے پاسے۔ اوکھا کم ہے۔ بھالے تے ٻیٹھن، او کیا ہی وے؟ مینجھی اوسی وت ساکوں پتہ کائنی کفن کیویں بݨیندے۔ شاباش وے۔ اے نبی علیہ السلام نے اوکوں غسل ݙتا، امام کائنات نے غسل ݙیوݨ دے بعد آپ نے کفن پوایا، آپ نے کفن پواوݨ دے بعد میرے نبی، میرے نبی کریم دے مونڈھے تے چادر ہوندی ہئی۔ اے میرے نبی کریم دی سنت ہے، مونڈھے تے چادر رکھݨا۔ آپ ایویں چادر اپݨی لہائی نے، جیڑھی چادر دا ذکر قرآن اچ ہے، یا ایھا المزمل، جیندا قرآن اچ ذکر ہے۔ میرے نبی نے چادر لاہی، ایندے اتے پوا ݙتی، ایندے اتے پوا، بس او نبی سئیں چادر پوائی ہے۔ ٻیا کشے ثابت کائنی۔ اے جیڑھے اچھاڑے مچھاڑے چائی ویندے رہندے ہو، ایندا اسلام وچ کوئی تعلق کائنی۔ تہاݙی مہربانی۔ اے لنگیاں شنگیاں نہ گھدیاں کرو۔ اے جتی میت دے نال ونڄ کے لنگیاں تے اچھاڑے رکھسو، اے میت دے ذمے قرض ہے، اے قرض ہے۔ تساں وی ایں نیت نال ݙیندے ہو بھئی کل کوں ساݙا کوئی مرسی تے لنگی ولا ݙیسن، اے تاں قرضہ ہے۔ چلو جیندیاں شادیاں تے تاں نیندراں گھندے ہو، موئے میت تے جنازے کوں نہیں وے بشکیا۔ اے ہݨ انہاں دی شادی ہے، انہاں دی شادی تے خبردار جے کہیں نیندر ݙتی تاں۔ انہیں دی شادی تے بھائی نصر اللہ صاحب بھاویں اکا ناراض تھی، یا تے اوکتے میکوں سݙیسن نا، ایویں کھجوراں ونڈ کے انہیں پرناوݨے ٻالیں کوں۔ ورنہ بابا اے نیندر کولوں بہتر ہے بندہ العزیز تے ٹکر ونڄ کھاوے۔ کیا خیال ہے بھئی، اتھاں عزت نال تے ملدے۔ اتھاں پہلے کارڈ لکھسنی، اتے لکھسنی بشرف نگاہ، عزت مآب، محترمی و مکرمی، جناب مولانا قاری محمد یاسین حیدر صاحب، حفظک اللہ، تو کنڈ ہے۔ او جلے آویسی بڑے پروٹوکول نال ٹکر کھا کے ونڄݨ پوسی، آکھسن کیوں تیرے پیو دی شادی ہے، او نیندر لائی ٻیٹھے۔ پہلے مکرمی، محترمی۔ اے ولیمہ ہے یا ہوٹل کھولی پئے ہو؟ میں ہک شادی والے کوں آکھیا، اوئے گوشت موشت پکاوݨ بند کر ݙیو، جے تہاکوں کوئی نیندر ݙے ونڄے تاں۔ اے تاں وکدی ہے شادی۔ اعلان کرو، اعلان کرو بھئی، نہ اساں کسے ݙیسوں نہ گھنسوں۔ اے کڑک نیندر لفظ ہی ہندو ہے۔ پاکستان بݨݨ کے پہلے اے ہندوئیں دا کم آ۔ اسلام وچ شادی اسلام دی ہے، نکاح اسلام دا حکم ہے۔ نیندر کڑک دا رواج کیڑھوں آ ڳئے؟ ہاں، تعاون کرݨ جائز ہے، ہدیہ ݙیوݨ جائز ہے، لیکن اوندی لکھ پڑھ نہ ہووے۔ سہرا وݙا سارا چاتی ودا ہوسی، سہرے دے پچھوں لکھی ودا ہوسی چوہدری علی محمد۔ میں کہ اے کیوں لکھی ودا ہیں؟ ہاں جی، کوئی پیو دا پتر تھوڑی ہے، ولا گھنساں۔ اے قرضہ ہے۔ اے کیا ہے؟ ٻولو، اے کیا ہے؟ ہاں، میں تہاکوں اسلامی طریقہ ݙساں، ݙساں طریقہ۔ جیندی شادی تھیندی پئی ہے، 4 ݙینہہ، 5 ݙینہہ، 6 ݙینہہ پہلے ملیر ہیں، سوتر ہیں، مسات ہیں، بھݨویا ہیں، سالا ہیں، سنگتی ہیں، دوست ہیں، تیݙا دل آہدے، اوکوں 4، 5 ݙینہہ پہلے 200، 500، 1000، 2000 اوکوں ݙے چا، اوکوں آکھ یار شادی تے توں خرچہ کریسیں، میݙی طرفوں تعاون ہے، دعا کریں میݙے حق اچ، اللہ پاک تیݙی شادی اچ برکت پاوے۔ شادی آلے نال، دھی آلے نال، پتر آلے نال اپݨی جیبوں شادی توں پہلے اوندے خرچ اخراجات تے تعاون کرݨا، اے ٹھیک ہے۔ لیکن نہ جو نہ نکلسی وت، اے بھوڳ ہے تاں۔ اوئے کاپی پنسل دا رواج ختم، اڄ کولوں ختم انشاءاللہ۔ قاری آصف صاحب دے مساتیں دی آخری شادی ہے۔ اڄ دے بعد اے نیندر نہ گھنسن انشاءاللہ۔ سمجھ آئی ہے؟ ہاں، اے یاد رکھا۔ اساں آپ ویندے ہیں، کئی دفعہ شادیاں تے ویندے ہیں، پہلے ݙس ݙیندے ہیں، بابا نہ ݙیسوں نہ گھنسوں۔ میں اپݨے بیٹیاں دی، ݙو بیٹیاں میں اپݨے شادی کیتن، میں اعلان کر ݙتا، بابا نہ میں کشا گھندا نہ ݙیسوں۔ اگر ݙیسوں ہی سہی، تحفہ سمجھ کے ݙیسوں، او لکھ پڑھ کائنا ہوسی، گھن شن کائنا ہوسی۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ اتھاں کئی مارکاں، میکوں ہک عورت نے ڳالھ کیتی، ساݙی رشتہ دار، انہاں کہ ساݙی تریمت مرے، اوندے جنازے تے تریمتی پیسے ݙے ونڄن۔ اڄ کل تے شادی دی نیندر دور دی ڳالھ ہے، میت تے نیندر اڳڑدی ہے۔ آکھو سبحان اللہ۔ ہاں، اے شاباش۔ نبی کریم علیہ السلام نے غسل ݙتا، امام کائنات نے غسل ݙیوݨ دے بعد آپ نے کفن پوایا، کفن پواوݨ دے بعد آپ نے چادر پوائی، چادر پوا، کتی کم تھی ڳئے؟ ترائے۔ آپ نے غسل ݙتا، کفن پوایا، چادر پوائی، آپ آ ڳئے، جنازے دیاں صفاں بݨ ڳئے۔ میرے نبی کریم کوں عبداللہ آہدے، جیڑھا ایندا پتر ہئی، اوندا ناں وی عبداللہ، تے مرݨ والے دا ناں وی عبداللہ ہئی۔ آہدے اللہ دے نبی جنازہ پڑھاؤ۔ امام کائنات ذرا اڳوں ہوئے۔ حضرت عمر رضی اللہ عنہ پہلی صف وچ کھڑے ہن، اڳتے تھی کے آہدن، اللہ دے نبی، تساں اینکوں غسل ݙتے وے، کوئی مسئلہ نہیں، کفن پوائے وے، کوئی مسئلہ نہیں، چادر پوائی وے، کوئی مسئلہ نہیں۔ اللہ دے نبی، ایندا جنازہ نہ پڑھاؤ، ساݙا دل آہدے ایندا جنازہ نہ پڑھاؤ۔ آپ نے فرمایا، انا رسول اللہ، میں اللہ دا رسول ہاں۔ حضرت عمر چپ کر کے سر سٹ کے کھڑ ڳئے۔ ساری کائنات دے لوگیں کوں پیغام ݙتے۔ تے حضرت عمر نے، جیندا کلمہ پڑھیندے، اوندا آکھݨ منیندا ہوندے۔ چپ کر کے سر سٹ کے تلے کھڑ ڳئے۔ آپ نے جنازہ پڑھایا۔ بھٹہ کالونی آلے، او میݙے جملے ضائع نہ کریں۔ میرے نبی غسل ݙتا، نمبر 2 آپ نے کفن پوایا، نمبر 3 آپ نے چادر پوائی، نمبر 4 آپ نے جنازہ پڑھایا، نمبر 5 میرے نبی کریم علیہ السلام قبرستان ڳئے۔ قبر دے اندر جیڑھے ویلے ایکوں رکھے نے، قبر تیار ہو ڳئی ہے۔ ہاں بھئی، کیا بݨیا؟ انہیں کہ رکھ ݙتے سے۔ آپ نے فرمایا، ول کڈھو۔ کڈھو ول، کم ہے ذرا ایندے نال، کڈھو۔ میرے نبی سئیں اپݨی لعاب مبارک اپݨے منہ وچوں کڈھی، اوندا منہ کھول کے اوندے منہ وچ پاتی۔ آہدن صحابہ، ہو سڳدے اڳوں من ربک، من نبیک، ما دینک، متاں سوالیں دے جواب وچ آسانی آویس۔ میرے نبی دی لعاب وچ ہی برکت ہے۔ متاں ݙیکھو۔ ہاں، ہݨ ایکوں دفن کرو۔ کتی کم تھی ڳن؟ ٻولو۔ چار یا پنج؟ ششو پنج اچ پا ݙتے۔ ہاں، اے ݙیکھو۔ پہلا کم امام کائنات نے غسل ݙتا، ݙوجھا کم امام کائنات نے کفن پوایا، تریجھا کم امام کائنات نے چادر پوائی، چوتھا کم امام کائنات نے جنازہ پڑھایا، پنجواں کم امام کائنات نے لعاب پاتی۔ چھیویں کم دی انتظار اچ ہن۔ جیں نہ سݨے نا جملے، چھیویں کم دی انتظار اچ ہن۔ اللہ دے پاک نبی ایویں ٻیٹھے ہوئے ہن، انتظار اچ ہن، قبر تیار تھیوے، میکوں اطلاع کرائے، میں ایندی قبر تے کھڑ کے ایندی بخشش دی دعا کریساں۔ میرے نبی ایویں ٻیٹھے ہوئے، میرے ݙیکھو، میرے نبی ایویں ٻیٹھے ہوئے ہن، اللہ دے نبی دے متھے تے پسینہ آوݨ لڳ ڳئے۔ اے وحی دی نشانی آئی۔ جبریل قرآن چا کے آ ڳئے۔ اللہ دی قسم ہے، دل رو پوسی، سݨیں دل نال۔ میرے نبی دے متھے تے پسینہ ہے، اتھاں قبر پئی بݨدی ہے۔ اللہ دے نبی، جی جبریل، اللہ دے نبی، میں اللہ دے فیصلے چا کے آیاں، رب دا قرآن چا کے آیاں، تہاکوں اللہ نے کجھ حکم ارشاد فرمائن۔ جی جبریل، کیڑھا حکم ہے؟ اللہ پہلا حکم فرمیندے، ولا تقم علی قبرہ احدا۔ اے میرے نبی، میں اللہ دا آرڈر ہے، خبردار، خبردار، ایندی قبر تے کھڑنا نہیں، ایندی قبر تے کھڑ کے دعا نہیں کرنی۔ اچھا، ول ݙوجھا کیا آرڈر ہے؟ اللہ فرمیندے، میرے نبی، میرے نبی، تساں جیڑھا ایندا جنازہ پڑھے وے، اللہ پاک پیا فرمیندے، تساں اڄ دے بعد ایہو جئے بندے دا جنازہ نہیں پڑھنا۔ ولا تصل علی احد منہم مات ابدا، ایہو جئے بندے دا جنازہ نہیں پڑھنا۔ اچھا، ول اللہ پاک نے تریجھی بات فرمائی ہے، ایندا جیڑھا جنازہ پڑھائے وے، ہک واری نہ، 10 واری نہ، 20 واری نہ، 70 واری تساں ایندا جنازہ پڑھاؤ، استغفر لہم او لا تستغفر لہم، ان تستغفر لہم 70 مرۃ فلن یغفر اللہ لہم۔ 70 واری ایندا جنازہ پڑھاؤ، 70 واری ایکوں غسل ݙیو، 70 واری ایندے واسطے بخشش دی دعا کرو۔ اے میرے نبی، میں اللہ نے معاف کائنا کرݨا ای، معاف کائنا کرݨا ای۔ اللہ پاک آہے، تیرے بندے پچھݨا چاہندن، اوندی ݙاڑھی پوری ہئی؟ جی ہا۔ لباس وی مسلمانیں آلا ہا؟ جی ہا۔ نمازاں وی مسجد نبوی وچ پڑھدا ہا؟ جی ہا۔ پڑھدا وی نبی دے پچھوں ہا؟ جی ہا۔ تے توحید دا دعویٰ وی کریندا ہا؟ جی ہا۔ سارا کجھ ہا۔ اتنی کاوڑ کیوں؟ اللہ دے اتوں ہور ہئی تے وچوں۔ اوئے چاچا، اوئے ݙیوایا وسایا ݙتا بزرگا فلانا ڈھینگڑا، نبی دی جماعت دے پچھوں اقتدا اچ پڑھݨ آلے دا اے حشر ہے۔ بھٹہ کالونی اچ رہݨ آلے تاں توں میں تے اڄ دے 15ویں صدی دے مسلمانیں دی کیا حیثیت ہے؟ نبی دے پچھوں نمازاں پڑھدا ہا، دل پلیت ہاسی، بخشش، ٻولو، بخشش۔ تے آئندہ اینجھے بندے دا جنازے پڑھݨا دی پابندی لڳ ڳئی۔ ہیں واسطے کیڑھی شے ٹھیک کرݨی ہے؟ کتی باتاں تھی ڳئن؟ چار۔ کتی؟ چار۔ کتی؟ اللہ پاک اگر توفیق ݙیوے تے اپݨے دل کوں صاف رکھو۔ اڄ وعدہ کرو کہ ساݙے دل وچ کہیں دے بارے بغض کائنی، حسد کائنی۔ اچھا، اللہ کہیں کوں اگر چنڳا مکان ݙتے تے تیکوں کیں بھا لڳی ودی ہے؟ خواہ مخواہ۔ کہیں کوں اللہ نے پیسہ ݙتے، رنگ لائے، اے ݙیکھی، اے اوکوں ݙیکھسی جو سہی۔ او کیا ہئی؟ ݙیکھ کے ویندا۔ او تیݙے گھروں کھاندا پئے۔ توں شکر پڑھ، آکھ اللہ ایکوں درے ݙے، میݙے اتے رحمت کر۔ خواہ مخواہ بھڄدا پئے۔ خواہ مخواہ اپݨا۔ اچھا، ہݨ جلے میں ایویں کپیساں، کیندا نقصان ہے؟ میں کہیں دے بارے سڑساں، میکوں جو ہک بندے آکھے، مولوی صاحب، فلانا بندہ تہاݙے بارے بڑا سڑدے، اوندے بارے تاں کجھ کرو ہا۔ میں کہیا، میں ٻیا کیا کراں؟ اے تھوڑی سزا ہے جو سڑدا ودے۔ ٻیا میں کیا کراں؟ سڑدا ودے تھوڑا ہے۔ کیا خیال ہے بھائی؟ ولا يحيق المكر السيئ إلا بأهله۔ علماء ٻیٹھن، قرآن آہدے، جیڑھا بندہ جیندے خلاف پروپیگنڈے بݨاوے تے کھݙا کٹھے، پہلے اوندا اپݨا سر چڑھ تھیندے۔ ایویں یا نہیں؟ پہلے او آپ ڈھاندے۔ ہیں واسطے قربانی the message ہے، ذوالحج the message ہے، شادی دی وساطت نال میسج ہے۔ خوشیاں بحال کرݨا چاہندے ہو، برکت چاہندے ہو، عزت چاہندے ہو، تے اپݨے دل لوگیں دے بارے، اللہ دے بندیں دے بارے، بھیݨیں دے بارے، بھراویں دے بارے، ہر کہیں دے بارے صاف رکھو۔ بغض نہ آوݨ ݙیو، حسد نہ آوݨ ݙیو، چغلی نہ آوݨ ݙیو، ݙو نمبری نہ آوݨ ݙیو، منافقت نہ آوݨ ݙیو۔ دل صاف ہوسی، اللہ ٻیڑے پار کر ݙیسی۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔